ٻکرے دی سجی کھادی ہوسی، گوشت دی سجی کھادی ہوسی، چکن دی، ککڑ دی سجی کھادی ہوسی، تساں مچھی دی سجی کݙاں کنا کھادی ہوسی۔ اڄ اساں اتھاں آئے ٻیٹھے ہیں ماما جی مچھی تے، ساکوں انہیں دے جیڑھے مالک ہن انہیں دعوت ݙتی ہے۔ تے ماشاءاللہ اے ݙیکھو، پہلی دفعہ میں ݙیہدا پیاں تے کھاندا پیاں مچھی دی سجی۔ پوری مچھی ہے، او کٹی ہوئی ہے، اوندے پیٹ اچ چاول بھرے ہوئے ہن تاکہ او چاول مچھی دا تیل ہے اوکوں جذب کر گھنن۔ اتنا لذیذ، اتنا خستہ تے لاجواب، بس کیا ہی شان ہے۔ میں آہداں پورے پاکستان اچ کتھائیں وی مچھی دی سجی کانا ملدی ہوسی، اور مچھی کنے زیادہ ایندے چاول زیادہ ٹیسٹی ہن۔ کیوں؟ کیونکہ او مچھی دا تیل پیتی پن۔ اے واحد یونیک ڈش ہے۔ اور ݙوجھی ڳالھ سݨ کے میکوں اتنا حیرانی تھئی ہے کہ مچھی دی سجی دبئی تک لوگ انہیں کنے منگویندن۔ اے اتھوں پارسل کر کے اے بھجویندن تے لوگ پسند کریندن۔ مطلب اساں سرائیکی وسیب وچ کتھائیں وی ٻہہ کے مچھی دی سجی آرڈر کر سڳدے ہیں۔ میں وی سرائیکی، میرا ڈھولا سرائیکی۔